هذا واحد المشروع اللي هو مشروع نموذجي اللي تنتمناو انه يتعمم على جميع المدارس ديال اوناغا واقليم الصويره كامل. ومن هذا المنبر هذا تنتقدم بالشكر الجزيل لكل المساهمين في هذا المشروع على راسهم سيد العامل. وفعلا هذا الشيء راه تيفرح وتيخلينا اننا حتى الوليدات هنايا تيحاول يعني تيشجعهم انهم يستمروا في التمدرس ديالهم. مرحبا بكم في هذه الزياره ديالكم اليوم مباركه السيد الوزير كذلك لهذا المشروع الجديد اللي هو دار على المستوى ديال اقليم الصويره، تجربه خاصه مع شريك مهم على المستوى ديال الوطني في المقاولين اللي جابوا واحد النموذج جديد على المستوى ديال الوطني جد متطور، يتعلق الامر بالهيكله الجديده للمؤسسه كوحده مدرسيه، كذلك تشتمل على قاعة ديال متعددة المشتركات، وبعض القاعات حتى هما اللي تحسنوا من ناحية الضوء فيهم الضوء والماء، كذلك الشروط الواجبة اللي خاصها توفر في المؤسسة التعليمية متطورة. كذلك كاين تجربة على المستوى ديال المرافق الصحية كذلك ايكولوجية يعني متطورة جدا. نموذج جديد يعتمد على الطاقة يعني اللي كتكون كيحافظوا على الطاقة. كذلك كنتمناو انه هذا النموذج يتعمم على المستوى الاقليمي نظرا لما فيه ايجابيات صحيحه كذلك وكبيره على المستوى ديال الحظر المدرسي، محاربه الحظر المدرسي بالاقليم، والعنايه باطفالنا لكي يدرسوا في ظروف جيده. هذه الزيارة الميدانية لأكاديمية جهة مراكش أسفي، قمنا هذا الصباح بزيارة واحد العدد من المؤسسات في مدينة أسفي وإقليم أسفي، وهذا المساء نتواجد بإقليم الصويرة، وتم تدشين مؤسسة بأقرموط، جامعة أقرموط، في إطار توسيع العرض المدرسي، ومن بعد إعطاء الانطلاقة ديال واحد الورش بناء مؤسسة تأهيلية أيضا، وهذا الشيء كامل باش يمكننا نمنحوا الأطفال ديال العالم القروي باش يتبعوا الدراسة ديالهم بعد الإعدادي. هذه المؤسسة التأهيلية لا هذه اللي دشنا ولا اللي غادي نعطيوها الانطلاقة ديالها في ركراكا، غادي تكون عندها واحد العدد ديال الروافد من جامعات مجاورة. والآن نتواجد بجامعة أوناغا، هذه الجامعة اللي استطاعت باش تستضيف هذه المؤسسة النموذجية. كنقول نموذجية لأنها هذا كان بناء مفكك واللي تم التعويض ديالو بهذا البناء من طرف واحد الشركة، وهذه الشركة هذه هبة من هذه الشركة في إطار هذا الحس التضامني ديالها مع الوزارة. المؤسسة اعتمدت على واحد البناء الإيكولوجي، دونك حجار ما كيحتاجوا لا كليماتيزور لا شوفاج، والحمد لله واحد البيئة جد محفزة، أطر تربوية راضيين الحمد لله على هذه البيئة هذه.
والحمد لله هذه المؤسسه مكنتنا باش نستضيفوا التلاميذ من الدوار المجاور في كل امان. واليوم ونحن نعيش في ظل هذه الجائحه الحمد لله هنا كاين جميع المواصفات الامنه باش يمكن نستقبلوا التلاميذ بواحد التفويج وفي الظروف امنه باش ما يتاذوش. تبارك الله على الإنجاز ديالكم. بخير؟ الحمد لله الفضاء جميل. شارع. ايوا الحمد لله واجهه تبارك الله. مؤسسة نموذجية. ما كاينش كيفاش تكون الشمس كتضرب الشمس كليماتيزيشن طبيعية كتفتح Bonjour messieurs, nous sommes ravis de votre visite. Cette initiative va nous pousser à fournir plus d'efforts et nous ouvre un horizon conduisant au succès. Soyez les bienvenus. Bravo. Ce joli mot me pousse à revenir chez vous. إطار الزيارة الميدانية اللي كنقوموا بها لجهة مراكش أسفي زرنا واحد العدد ديال الجماعات في إقليم أسفي وإقليم الصويرة، وبدينا إقليم الصويرة بواحد المنطقة مهمة هي أقرمود اللي تم تدشين تنوية تأهيلية بواحد وداخلية بكلفة مالية ديال 17 مليون ديال الدرهم، والحمد لله استطعنا باش كانت هذيك المؤسسة واجدة في الدخول المدرسي. إلا أن الداخلية باقا ما تم الفتح ديالها، وحنا البارحة عطينا التعليمات ديالنا باش إن شاء الله في شهر 12 أو آخر شهر 12 تكون مجهزة، والسيد مدير الإقليمي تعهد باش إن شاء الله غادي يواكب المشروع باش يمكن نستضيفوا ذاك التلميذات اللي كيجيو من الجامعات المجاورة. هذا الشيء جاء في اطار تعزيز وتوسيع العرض المدرسي، والحمد لله اليوم ماشيين بواحد الوتيره لا باس بها على مستوى اقليم الصويره. اكيد ان خصنا المزيد، واليوم حنايا كاين كثره الجامعات في الصويره 57 جامعه قرويه، وان شاء الله سيتم ايضا اعاده النظر في هذا التوزيع ديال المؤسسات ولا سيما الاعداديات على المستوى ديال الجامعات القرويه باش يمكننا نقربوا التمدرس من جميع التلاميذ. توجيهات المولوية السامية لصاحب الجلالة الملك محمد السادس نصره الله بخصوص ترسيخ التعاون بين الأجهزة الحكومية والمنظمات غير الحكومية وتفعيل للمقتضيات الدستورية، وخصوصا ما تعلق بصيانة تلاحم مقومات هويتنا الوطنية وموحدة بانصهار كل مكوناتها العربية الإسلامية والأمازيغية والصحراوية الحسانية الغنية بروافد الإفريقية والأندلسية والعبرية والمتوسطية، وبناء على مقتضيات قانون الإطار رقم 51/17 المتعلق بمنظومة التربية والتكوين والبحث العلمي، وخاصة ما تعلق باستناد منظومة التربية والتكوين والبحث العلمي في تحقيق أهداف قانون الإطار له مرتكزات المبادئ والهوية الوطنية الموحدة المتعددة المكونات والمبنية على تعزيز الانتماء إلى الأمة وعلى قيم الانفتاح والاعتدال والتسامح والحوار والتفاهم المتبادل بين الثقافات والحضارات الإنسانية، وتفعيل للبرنامج الحكومي الخاص بقطاع التربية الوطنية. سعيد أمزاجي هو وزير التربية الوطنية والتكوين المهني والتعليم العالي والبحث العلمي، فليتفضل مشكورا. بسم الله الرحمن الرحيم. Monsieur le conseiller, Monsieur le gouverneur,
messieurs les secrétaires généraux, mesdames et messieurs, honorable assistance. Je voudrais tout d'abord remercier le ministère de la Culture de nous accueillir dans ce temple d'histoire, dans ce patrimoine, dans cette mémoire commune. Je voudrais également féliciter toutes les initiatives qui ont conduit à la mise en œuvre de ce temple, à savoir la fondation Essaouira Mogador et le centre de recherche du droit hébraïque. Je le disais il y a un instant, notre mémoire est une mémoire plurielle. Et cette mémoire plurielle est le fruit de cette diversité culturelle. Aujourd'hui, le Maroc peut se réjouir de cette richesse. Et grâce à cette mémoire, le Maroc se distingue et fait l'exception dans les pays arabo-musulmans. Vital, si j'ose dire, celui de la transmission. Une pratique ancestrale de l'humanité. Un contrat de génération pour tenter de donner du sens à une histoire collective enrichie par les uns vers les autres. Je me réjouis bien évidemment, Monsieur le Conseiller de Sa Majesté, Monsieur le Ministre, Monsieur le Gouverneur, Mesdames et Messieurs, je me réjouis de cette très très belle consécration qui, à travers elle et à travers une telle initiative, nous permet de nous réunir autour des valeurs qui nous rassemblent et qui nourrissent cette dynamique du Royaume du Maroc qui s'inscrit dans la modernité et dans la diversité grâce à la vision de Sa Majesté le roi Mohammed VI. Donc je ne crains pas de dire qu'il constitue un moment historique. Dans cet espace emblématique où nous sommes réunis aujourd'hui, qui est porteur, comme cela a été dit, de messages pour l'histoire, mais aussi pour l'avenir. Je voudrais naturellement remercier et féliciter Saïd Hamzazé pour cette initiative, qui est une initiative agissante, qui recueille les fruits d'un engagement pluriel depuis des décennies pour la cause qui nous réunit tous aujourd'hui. Pour à la fois notre pays, notre histoire, notre identité, sa richesse, et pour cette maison. Mais pour vous l'avouer très sincèrement, même dans nos rêves les plus fous, aucun d'entre nous n'aurait imaginé que moins d'un an après son inauguration historique, mémorielle, par Sa Majesté le roi Mohammed VI, au Beit d'Akira, venu à Beit d'Akira le 15 janvier dernier, le Maroc, à travers votre personne, à travers vos ministères, donnerait corps et réalité aussi vite, avec autant de créativité, autant de détermination, et dans la modestie et la discussion la plus totale dans la préparation qui en a été faite, donnerait corps et réalité dès nos premières réflexions sur ce qu'étaient ces objectifs. Notre priorité était la pédagogie. Notre priorité était de relayer auprès de toutes les générations de notre pays la complexité, la richesse, la profondeur et l'irréfragabilité de tous les chapitres de notre histoire. Il n'y a pas si longtemps,
notre perception du monde était une perception plutôt rassurante. Hélas, cette réalité n'est plus. Et les périodes douloureuses que nous traversons, que cette humanité traverse, cette extrême fragilité et ces grandes difficultés nous incitent davantage à penser l'humain dans toute sa globalité et donner surtout une place importante, essentielle et je dirais même vitale pour la centralité de l'humain. L'exercice d'aujourd'hui ici à partir de Beit Dakira, en présence de Monsieur le Conseiller de Sa Majesté et le ministre de l'Enseignement supérieur et de la Recherche, est une très belle consécration. C'est un signal extrêmement fort de symbole qui dit au monde entier ce que nous sommes, ce que notre histoire est, sa profondeur, cette identité plurielle et unie autour des valeurs que nous prenons, celles de l'ouverture, du dialogue, le respect de la différence et bien évidemment l'acceptation de la différence de l'autre. La cérémonie, comme je l'ai dit tout à l'heure, est une très belle consécration, à la fois parce que c'est une première convention signée ici à Beit Dakira. Et elle l'est aussi parce que cette maison, comme je l'ai qualifiée tout à l'heure, une maison monde, qui dit au monde entier ce que nous sommes et qui dit au monde entier que le royaume du Maroc est déterminé et attaché sereinement à son identité plurielle et à cette proximité extraordinaire entre le judaïsme et l'islam en terre d'islam. الاتفاقية التي تم توقيعها اليوم هي اتفاقية تأتي يعني في المكان والزمان المناسبين، زمن على اعتبار ما يعرفه العالم مؤخرا من تناحرات من اختلافات، فهذه الاتفاقية تأتي لتجسد بأن التسامح وأيضا التعايش هو ممكن في ظل احترام ثقافات الآخر. مكانيا أيضا لأن هذه الاتفاقية يتم توقيعها في مدينة الصويرة. مدينة الصويرة من أهم يعني المعيارين اللذين تم تصنيفهما على أساسها كمدينة يعني تراث عالمي هو مبدأ التعايش والتسامح، باعتبار أن المدينة يعني منذ تأسيسها في عهد السلطان سيدي محمد بن عبد الله تأسست ب يعني نتاج مجموعة من الثقافات العربية الأمازيغية وأيضا مختلف المشارب الدينية إسلامية مسيحية يهودية، فمدينة اللي تتجسد هذا التعايش. وأيضا خصوصا أن هذه الاتفاقية يتم توقيعها في مركز بيت الذاكرة، هذا المركز الذي يعتبر الفريد من نوعه هو الأول أيضا من نوعه على المستوى الوطني، على اعتبار أنه هو مشروع حدثه الدولة المغربية يعني ممثلة في وزارة الثقافة والشباب والرياضة، وهو أيضا مشروع الذي يأتي ليكرس صيغة التسامح وأيضا صفة التعايش، فباش نقولوا للعالم بأنه ممكن أننا نتعايش وممكن أننا في ظل الاختلاف وفي ظل أيضا عدم الانصهار وإنما اختلاف واحترام ثقافات وديانة الآخر.